جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی، اور میں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ خواتین و حضرات، ساڈا تہاڈے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملوینے ہیں ملک پاکستان دے نامور شخصیات دے نال، خاص طور تے سرائیکی وسیب دے دانشور، شاعر، ادیب، گلوکار، فنکار اور ساڈی ایں دھرتی دے غیور نوجواناں دے نال تہاڈی اساں گفتگو کروینے ہیں۔ خواتین و حضرات، اج دے ایں پروگرام دے جیہڑی ہستی، جیہڑی شخصیت میرے نال موجود ہے، انہاں دا خیر تعارف تے بڑا طویل ہے، کیونکہ انہاں نے بہت ساری خدمات سرائیکی کاز دی خاطر، سرائیکی قوم دی خاطر انہاں دیاں رہیاں اور اج تک اوہ کریندے پئین۔ لیکن میں اوں شخصیت والے پاسے ونجن توں پہلے ایہو کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ خواتین و حضرات، اج دے پروگرام دے جیہڑی شخصیت ساڈے نال موجود ہے، روہی رسالہ میگزین کراچی توں چھپدا ہئی، آپ انہاں دے چیف ایڈیٹر ہن۔ اور کوک اخبار دی اگر گال کیتی ونجے تے سرائیکی حوالے دی ہک بہت بڑی اخبار ہے، آپ اوندے چیف ایڈیٹر ہن۔ سرائیکو ہک ایجنسی ہے جیہڑی کہ پبلسٹی دے حوالے دے نال کم کریندی ہے۔ اور اوں توں وڈا جیہڑا تعارف ہے کہ اج توں 35، 40 سال پہلے سرائیکی ثقافت، سرائیکی کلچر اور سرائیکی ادب دے حوالے دے نال ڈرامے دا جیہڑا آغاز تھیا، اوہ کراچی توں تھیا۔ خواتین و حضرات، ایہہ اوہ گالھیں جیہڑیاں ساڈے تاریخ دا حصہ رہسن۔ جیہڑا سرائیکستان دی ہک تاریخ لکھیسی تے اوندے وچ ملک برادران توں بغیر اوہ تاریخ جیہڑی ہے نامکمل ہوسی۔ خواتین و حضرات، ترے بھراواں دی جوڑی، منظور ملک، غفور ملک تے ظہور ملک۔ ایہہ اوہ ترے بھرا ہن جنہاں نے سرائیکی کاز دی خاطر، سرائیکی قوم دی خاطر وسیب توں گھن کے پوری دنیا دے وچ اپنے فن کوں، اپنے کلچر کوں، اپنی ثقافت کوں اجاگر کیتا۔ خواتین و حضرات، اج دی گفتگو، اج دی گل بات کہ صادق آباد دے نال ہک وستی ہے ٹوبہ موہانا۔ اج توں 35، 40 سال پہلے اوہ ٹوبہ موہانا توں ہک فرد نے سفر شروع کیتا اور کراچی ونج کے قیام کیتا۔ اور اوں فرد دی سٹوری کیا ہے، انہاں دی داستان کیا ہے؟ کیونکہ اج دا ایہہ جیہڑا پروگرام ہے، ایہہ خصوصاً ہک تاں ساڈے سوہنے تے مٹھے بھرا، من بھاونے بھرا غفور ملک صاحب دی یاد اچ ہے۔ اور غفور ملک اس شخصیت دا نام ہے کہ سرائیکی، اردو، پنجابی، بلوچ، پختون، سندھی، انہاں تمام زباناں بولن والیاں دے دلاں دے اُتے راج کرن والی شخصیت دا نام غفور ملک ہے۔ اور ملک منظور صاحب میرے نال موجود، وڈے بھائی ہن انہاں دے، آپ دے نال گفتگو دا سلسلہ شروع کرینے ہیں کہ اوہ جیہڑا سفر ٹوبہ موہانا توں شروع تھیا تے کراچی تک گیا اور ول اوہ جیہڑا سفر ہئی، اوہ سفر نے پوری سرائیکی قوم کوں، سرائیکی کاز کوں، سرائیکی فنکاراں کوں، سرائیکی شاعراں کوں، سرائیکی ادیباں کوں ہک پہچان ڈتی۔ اوندے اُتے گل بات دا سلسلہ شروع کرینے۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بڑی مہربانی رضوان قلندر صاحب کہ تساں ہک طویل انٹرو چ میرے کوں پتہ نہیں کیا کیا بنا ڈتے۔ بہرحال میں شکر گزار ہاں تہاڈا، تہاڈی میزبانی دا کہ اج میرے کوں موقع ملے جھوک ٹی وی وسیب دی آواز وچ، تاکہ اساں وی اپنا کوئی درد لوگاں کوں سنا سکوں یا کوئی مشورہ ڈے سکوں۔ تاں میں بڑا تھورائت ہاں تہاڈا، تساں میرے کوں ٹائم ڈتے۔ ملک صاحب، سب توں پہلے تے میں جناب دا شکر گزار ہاں کہ کوئی تساں ہک اکیڈمی ہو، تساں ہک زندگی دا بہت سارا حصہ ڈتا ہے۔ اور میں اج برملا گال کریساں، میں پہلے وی آہدا ہوناں کہ رضوان حسین قلندری دا جیہڑا جھوک ٹی وی دا سفر ہے، ایہہ تہاکوں ڈیکھ کے میں ہک نقل مارن دی کوشش کیتی ہے، ہک اوں آواز کوں اگی تے ودھارے والے پاسے گھن کے ونجن دی کوشش کیتی ہے۔ تے تہاڈا شکر گزار ہاں۔ سب توں پہلے تاں اج ماشاءاللہ ملتان شریف دی سرزمین تے مدینۃ الاولیاء دے وچ اساں تہاکوں ویلکم آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ اور پہلی گال ایہہ کریساں کہ جھوک ٹی وی دے ٹائم تساں سٹوڈیو وچ بیٹھے وے، جھوک ٹی وی آ کے، ملتان شریف وچ آ کے کیسا لگے؟ ہک تاں ملتان شریف ول اولیاء دی دھرتی، تے کیسا لگے، ایہہ تاں سوال ہک عجیب جیہا بندے۔ میری خوش نصیبی کہ تساں جیہے دوست ملے، والا سارا جیہڑا تساں میرے کوں ہک مزارات تے ونج تے مطلب سلامی کرائی اور میرے کوں بڑا اچھا لگیا، بہت خوبصورت۔ اور جتنے دوستاں کوں اتھاں ملے آں اساں، بہوں ہی دل خوش تھئے اور میں بہوں عرصے دے بعد ملتان آیا۔ اور یقین کرو کہ ایہہ مینوں لگدا ہے کہ شاید میں اتنا عرصہ میرے کوں تھی گئے، تو تہاڈیاں محبتاں، دوستیں دیاں محبتاں، اوہ اونویں دیاں اونویں کھڑن۔ جھوک ٹی وی دے سٹوڈیو دے وچ آ کے، جھوک ٹی وی ہک چھوٹا جیہا پلیٹ فارم ہے، کوشش کریندا پئے اپنی کاز واسطے۔ اتھاں آ کے، اتھاں آ کر وزٹ کیتا وے، کیسا محسوس کیتا وے؟ ڈیکھو جی، سٹرگل، کوشش ہونی چاہیدی ہے۔ چھوٹے چھوٹے ہک سلسلے توں اگر تساں شروع کریسو، نیک نیتی نال کم کریسو، اللہ دے حکم نال، کیونکہ میں پہلے وی تہاڈے پروگرام ڈیکھدا رہندا، بہوں عرصہ تھی گیا۔ جتنا دا وی تساں رہندا شروع کیتے، تاں تہاڈی بہترین کاوش ہے اور میرے دعاواں تہاڈے نال ہن اور اساں وی تہاڈے نال ہیسے۔ انشاءاللہ کتے تہاکوں ایں معاملے تے ساڈی ضرورت ہوسے، تاں میں تہاڈے نال ہاں انشاءاللہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اساں ہن تہاڈے سفر والے پاسے آسوں کہ ٹوبہ موہانہ توں جیہڑا 35، 40 سال پہلے سفر شروع تھیا، کراچی گیا۔ میں چاہساں کہ کیونکہ دوست سمجھدے نیں کہ شاید پلیٹ دے وچ رکھ کے کوئی شے مل ویندی ہے۔ میں اوہ اج تہاڈیاں جیہڑیاں قربانیاں ہن، تہاڈی جیہڑی جدوجہد ہے، اوندے تے تھوڑی جیہی گفتگو کرنا چاہنا۔ قلندری صاحب، اگر میں اوں داستان کوں چا بہوں یا جیہڑا سفر ہے آغاز ہے، تاں میرے خیال کئی سال لگ ویسن۔ لیکن ایویں، مطلب سرسری طور ایویں موٹا موٹا جیہڑا کہ تہاڈا سفر شروع تھیا، اوہ کیویں شروع تھیا؟ سب توں پہلے تساں گئے یا مطلب ہے کہ بئے بھائیاں دے وچوں کوئی گیا؟ ایویں ہے کہ بس تہاکوں پتہ ہے جیویں اساڈے وسیب دے حالات ہن، روزی روزگار دے حوالے نال یا مزید اگوں ترقی کرن واسطے، تاں اساں وقت چھوٹے ہاسے، اتنا پتہ کائنا ہئی۔ تاں میں پہلے کراچی گیا ہک میرے دوست نال، ایویں سیر کرن واسطے کہ چلو کوئی کم وی کر گھنسوں، چونکہ میرا تعلق پینٹنگ نال ہئی۔ اوں وقت میں سکھدا ودا ہم، لیکن ہوندا پتہ کائنا ہئی کہ ایندی الف بے کیا ہے، لیکن ہک شوق میرے کوں بہوں ہے۔ اساں کراچی گئے ہک دور اچ، لیکن ہک ڈو ڈینہوار رہ تے اساں واپس آ گئے، میرے کوں مزہ نہ آیا۔ اوندے بعد ول میرے وڈے بھائی ہن، اوہ اللہ کوں پیارے تھی گئے ہن، ملک معشوق علی نام ہن، اوہ انہاں دے چلے، اوہ چلے گئے، اتھاں اوہ مستری ہن۔ ول میں چلا گیا۔ اوں حوالے نال چلدے، چلدے، چلدے اوہ سفر آغاز جیہڑا ساڈا کراچی دا تھیا۔ ول ظہور صاحب آ گئے، اوندے بعد غفور صاحب اوں وقت پڑھدے ہن، اللہ انہاں کوں جنت جا ڈیوے، اوہ اساں چ ہن نہیں رہ گئے۔ تاں اوندا تاں اساں خلا خیر کوئی وی پورا نہیں کر سکدا۔ تاں ایویں اساں ترئی بھراویں نے یا بئے وی اتھاں کوئی سرائیکسٹ جیہڑے ہن پئے کراچی اچ، ملاقاتاں تھیاں بہوں ساریاں۔ اساں کوں شوق بہوں ہئی۔ اچھا، ایہہ پتہ نہ ہئی اساں کوں کہ ایہہ سیاست کیا ہے، ادب کیا ہے، لیکن ہک قدرتی طور تے شوبز دے حوالے نال یا ایں کیٹیگری ہے، اوہ ساڈا ذہن کم کریندا ہئی۔ ول کافی دوستاں نال ملاقاتاں جیہڑے اج وی اتھاں نامور ہن پئے۔ تاں اوہ آہستہ، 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 آہستہ والا ساڈا جیہڑا شوق تھیا، اوہ سب توں پہلے ساڈا تھیا شوبز دے حوالے نال کہ اساں کیا، اساں ہک چیز ذہن اچ رکھی، اوہ لوگاں کوں شاید میں ڈسیندا ونجاں، شاید اوہ لوگ دوست نوٹ ہی کریسن، لیکن بدنصیبی ہے کہ اساڈے جیہڑے سرائیکی بھرا ہن نا، اوہ ایں چیز تے شاید حالی تک وی نہیں پہنچ سکے، جیہڑا اساڈا سوچ ہے پیا۔ ہک دور ہئی پنجابی فلمیں دا بڑا راج ہئی۔ دوست ڈیہدے ہوسن کافی سارے۔ تاں اصل پنجابی فلمیں دا راج ہئی کیا، اوہ اوں کیٹیگری دے لوگ نہ ہن، لیکن انہیں اوں کلچر کوں چا تے اپنے کلچر کوں پروموٹ کرن واسطے انہیں اپنے آپ کوں گندا وی ڈکھائے، میسج وی ڈتے، سارا چیزاں کیتے ہن۔ اوہ اج کتھ دے کتھ ونج کھڑے ہن، انڈسٹری بنی نہ ہئی انہیں دا، انہاں دا مطلب کہ ان کوں زیادہ تفصیل تے میں نہیں ویندا، لیکن ایویں اساڈی ایہہ سوچ ہے کہ اساں گھر گھر پیغام پجاؤں۔ ویڈیو دے حوالے نال، کیسٹ دے حوالے نال، وت کیسٹاں بڑا مہنگا دور ہے، وی سی آر بڑا مہنگا دور ہے، اور اوندی کیسٹ بڑی مہنگی ملدی ہے، کرائے تے چا آندے ہن، 1000، 1200 اوں دور وچ لگ ویندا ہے۔ تاں وی لوگاں دا اتنا جذبہ ہوندا ہے کہ اوہ لوگ بڑے شوق نال، والا ساڈے جیہڑے 30، 35 سال توں پہلے ڈرامے ہن، بہوں لوگ پسند کریندے اور بالکل گھریلو ڈرامے ہن۔ ہک گھر دی اساں سٹوری چا گھندے ہاسے کہ آپس اگر کوئی ڈو بھرا رہندے ہن، اوہ لڑدے کیویں ہوندا، یعنی ایں ٹائپ the کم ہے۔ بہرحال اوہ سفر گزردا رہا، گزردا رہا، گزردا رہا۔ ول اساں کوئی شوق چاتا، جھوک اخبار پہلے ہئی پیا، ول اساں انہاں دے نال بانہہ بیلی تھی گئے۔ ول اساں کوں شوق جاگیا، نہیں یار، ہک اخبار تاں اتنی عوام سرائیکی پبلک ہے، اتنے لوگ ہن ساڈے، ایہہ ہک اخبار تاں کوئی شے کائنی۔ یعنی ساڈا دماغ ول اوں پاسے چلا گیا۔ ول اساں کوک اخبار شروع کیتا، ترائی بھراواں نے بڑی محنت، سٹرگل کر تے، ڈیزائننگ کرو، ایہہ کرو۔ اچھا، محنت اساں بہوں کریندے ہاسے۔ ہر چیز ہائی لیول تے ڈیکھ تے، انٹرنیشنل سطح تے کہ یار، ایہہ چیز کوں اگر ایویں بنیسوں، ایہہ کہیں عام لوگ ادھر آوے، یار تم تو کیسے ہو، میں کراچی دے حوالے نال ڈسیندا پیاں۔ لیکن اساں اوں کوں اوں چیز تے سوچیندے ہاسے، ریسرچ کریندے ہاسے کہ یار، ایہہ چیز اگر سعودیہ ونجے تاں انہاں کوں پتہ لگے کئی بندیاں نے کم کیتے۔ ول اساں اخبار کڈھا، اوندے نال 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 ول کجھ ڈیہاڑے دے بعد، عرصے دے بعد اساں ہک میگزین، او منتھلی ہئی، جیندے چیف ایڈیٹر غفور صاحب ہن، میں اوندا آرٹ ڈائریکٹر ہاں، آرٹ ایڈیٹر وی آکھ سکدے ہو۔ تے ایویں سفر چلدا رہ گیا، چلدا رہ گیا۔ شوبز دے حوالے نال ہی اساں کوں اے اعزاز حاصل ہے کہ صحیح سرائیکی لکھن، اوندا صحیح تلفظ کرن، او اعزاز اگر کوئی منے تو اساڈے حق چ ہی ہونا چاہیدا ہے کہ اساں لوگاں کوں ڈسیا کہ سرائیکی لکھدے کیویں، پڑھدے کیویں، کیا تھیندے۔ باقی تاں دنیا اگوں چل پئی ہے، ہن بس افسوس وی لگے، ہن اوندا کجھ آکھ تے کہیں کوں نہیں سکدے۔ ایہہ ساڈا کجھ زندگی دا سفر ہے جیہڑا حالی تک اساں اوکوں رڑھیندے ودے ہیں۔ ملک منظور صاحب، ماشاءاللہ، ظہور ملک، منظور ملک تے غفور ملک۔ غفور دا ناں گھندیاں باقی میکوں آپ کوں کجھ تھیون لگ ویندے۔ میں سمجھدا کہ تساں ڈو بھرا اوندے توں وڈے آوے، لیکن پہچان دی اگر گال کیتی ونجے، اگر لوگاں دے وچ ملن ملاون دی گال کیتی ونجے، تے لوگاں دے وچ اگر تہاڈے ملک برادران دا ایک جیہڑا پیغام پجدا ہے، میں سمجھدا کہ غفور ملک تہاڈی ایک شخصیت دا نام آہی، تہاڈی ایک پہچان دا نام آہی۔ بے شک او چھوٹا آہی، کیونکہ ٹوٹل ورک اوندا آہی، نمبر، رابطے، واسطہ۔ یقیناً تساں، مطلب ہے کہ تساں اوکوں بیک توں بہہ کے سپورٹ تے ڈیندے آوے۔ تساں کیا سمجھدے وے کہ ایسے بھرا جیہڑے ہک جگہ تے ہک پلیٹ فارم تے کھڑے ہوندے نے، تے میرے کول الفاظ کائنی کہ میں تہاکوں، مطلب کیا آکھاں تے کیا نہ آکھاں، کیسا فیل تھیندے؟ سر، ایہہ تاں ہن اساڈے کوں پچھو کہ جیویں تساں دا ہن کچھ چند ڈینہاں یا سالاں توں انہاں نال دوستی ہوسی، تے اساڈا تاں ہک، مطلب کہ پیدائش توں گھن تے ہن تاں جیویں تعلق ہا پیا، تے اساڈا دل کیویں روندا ہوسی تاں ہن اساکوں پتہ ہے۔ تے جیہڑی تساں گال کیتی ہے کہ او چھوٹے ہن اور بہوں ایڈوانس ہن، اگوں تے ہن، تاں ایویں ہوندا رہندے گھر اچ کہ ہک بندہ اگر بے شک چھوٹا ہی ہووے تاں اوندا کم بہوں وڈا ہوندے۔ تے اساں اوکوں اپریشیٹ کریندوں اور ملنسار رہی او۔ میرا ایویں میں ڈسے نا، میں کافی عرصے بعد ملتان آں، لیکن اوندا گیپ نہ آندا ہئی۔ سال ہووے، 6 مہینے، دوستاں نال تعلقات ہے، ملاقات ہیں، مطلب جیویں اوندے توں ویڈیو لنک تے آکھو یا موبائل تے آکھو، اوندا ہر وقت رابطہ، مے بی تہاڈے نال وی بڑا رابطہ رہندا ہوسی اوندا۔ تے او انہاں دا ذہن جیہڑا ہے نا، او ہے پبلک ورکر جیہڑے ہوندے نا سی، کہ ہر بندے نال تعلقات رکھنا، ہر بندے کوں جیہڑا نا ٹچ کرنا کہ کوئی ایہہ نہ آکھے یار اساں ہک دوجے کوں بھل گئے سے۔ او اوندے وچ خاصیت ہے، بہوں ہے، جیہڑی اساڈے چ کائنی۔ میں خود منیندا بیٹھاں کہ اساڈے چ او خاصیت کائنی۔ لیکن ول وی اساں کوں نال یار توں فلاں جا تے نہیں ونجنا، اتھاں پروگرام تھیندا پئے، چلدے ہاں۔ لیکن اوندی نمائندگی جیہڑی ہے، او ہر حالت تھیندی اور کریندے ہن۔ ملک منظور صاحب، ڈرامہ، اخبار، میگزین، ایہہ تمام چیزاں توں بعد تساں کیا سمجھدے وے کہ ساڈی قوم نے یا ساڈے سرائیکی لوگاں نے کیا رسپانس ڈتا، کیا کھویا تے کیا پایا؟ قلندری صاحب، ایہہ سوال تساں کیتا، بہوں اوکھا سوال ہے، کوئی جواب میرے خیال وچ۔ سر، میں سمجھدا کہ دیکھو، گال ایہہ کہ الفاظ ادا کرن واسطے ہوندے نے۔ مثال دے طور تے میں جیہڑا آٹے چ نمک برابر کوشش کریندا پیاں، تاں اگر میری قوم یا میرے لوگ میرے نال محبت نہ کریسن تے یقیناً میں بھکھ بھکھ کریندا مر تے ویساں، لیکن ارمان دل چ رکھیساں، اوندی تکلیف میرے نال زیادہ میرے دوستاں کوں ہوسی۔ دیکھو، بالکل ہی بجا ہے کہ مطلب جیہڑے اساں نال پبلک نہ ہووے تاں ول وی اساں بیکار سے، کجھ کائنا سے۔ تاں جیہڑا رسپانس تساں آکھدے پئے ہو، جتنی اساڈی محنت ہئی یا جتنا اساں کم کیتے، او اساں کوں اوندا بینیفٹ نہیں ملیا۔ باقی کہ ایہہ بینیفٹ میں ضرور آکھساں کہ اوں کم کوں ڈیکھ تے اج رضوان قلندری وی اگر اساڈے نال بیٹھے، اوں ادب وی آکھساں، اوں ادب نال یا پیار نال گالھیں کریندا بیٹھے، تاں اوندا حصہ ہے، اوندے کم دا حصہ ہے۔ باقی تاں ہن تساں ڈیکھو، 500 جماعتاں بن گئین، ہک سل پٹو، 50 فنکار نکل آئے۔ او قدردان نہیں رہ گئے جیہڑے پہلے ہن۔ اور الحمدللہ جیہڑے ساڈا پہلے توں کم ڈٹھی کھڑے ہن، چاہے او بزرگ تھی گئے ہن یا کوئی دنیا تے ہن یا انہاں دے پچھوں خاندان والے ہن، تو اللہ دا شکر ہے، اوہ ساڈی عزت کریندے ہن، اوں کم کوں پہچانیندے ہن اور یاد وی کریندے ہن۔ ملک اسد، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ اگر اساں سندھی قوم پرستاں دی گال کرینے ہیں یا سندھ دے لوگاں دی گال کرینے ہیں، تے اتھاں سندھی میڈیا وی موجود ہے، اتھاں مطلب ہے کہ اخبارات، print media, electronic media, social media. اساڈی سرائیکی قوم، کیونکہ اساں ایہہ تے دعویٰ کرینے ہیں کہ اساں پاکستان دی سب توں وڈی قوم ہیسے، اور الحمدللہ سرائیکی ارب کھرب پتی لوگ وی ہن، بڑے سارے عہدے تے وی موجود بیٹھے ہن۔ لیکن اساں ادارے جیہڑے ہن جنہاں دی ساکوں ایں ٹائم ساڈی ضرورت ہے، کیونکہ سب توں زیادہ جیہڑا مظلوم طبقہ ہے او سرائیکی ہے۔ سرائیکی دے نال بڑی ساری زیادتی تھیندی پئی ہے، ساڈے مزدور نال، کسان نال، سٹوڈنٹ نال۔ تاں ساکوں مطلب ادارے بناون دی ضرورت آئی۔ اج تک ساڈے لوگ ادارے بناون دے وچ ناکام ثابت ہن۔ تساں اک میڈیا دے بندے وے اور تہاڈا صحافت نال تعلق ہے۔ میں سمجھدا وی تساں ایندے تے کیا آکھسو؟ نہیں سر، میں تاں ایہہ آکھساں کہ ایہہ ادارے جیہڑا ساکوں نقصانات تھین، اوہ ساڈا قصور تاں اپنا ہی ہے، قصوروار وی اساں خود ہیسے۔ میں چھوٹی جہی گال کریساں صرف شوبز دے حوالے نال کہ دنیا ڈیہدی پئی ہے جیہڑا ساڈا اتھاں شوبز دا اک بیڑا غرق تھیا پئے۔ کیا تساں آکھسو کہ اساں اپنے بالیں نال بہہ تے کوئی وی ڈرامہ جیہڑے اج کل دے دور وچ چلدے پئے ڈیکھسو؟ نہیں۔ کڈھیں وی نہ ڈیکھسو۔ ایں واسطے کہ اساں مقصد کائنی، اوہ بے مقصد ہن، کوئی بامقصد ڈرامے کونی۔ ٹھیک ہے، فلم یا ڈرامہ جیہڑا ہے، ایہہ اک اساڈے معاشرے دی عکاسی کریندے کہ ہک اگر بندہ غلط ہے، کوئی چرس پیندے یا کوئی شرابی ہے یا کوئی گندا ہے، اوہ کیوں تھئے، اونکوں رزلٹ اساں کیا ڈیونا کہ اوہ صحیح کیویں تھیسی۔ تے اساں اوں پاسے گئے ہی کائنی، اتھاں کم کھڑے سارا شغل وچ۔ باقی گال ہے کہ جتنے تک تہاڈے کنے اپنا ادارہ، ادارہ مین میں آکھدا پیا کہ ایہہ الیکٹرانک میڈیا، یا بے شک ہن ڈیکھو، تساں حافظ بنے بیٹھے وے، چھوٹا جیہا چینل ہے، ویب چینل، اج کل سوشل میڈیا دا دور ہے، تہاڈے نال وی اگر لوگ کھڑ ونجن، ہک گروپ بن ونجے، تاں ایہہ وی اساڈے واسطے ہک بڑے اعزاز دی گال ہوسی کہ کم از کم کئی ادارے کوں، سرکاری ادارے کوں کوئی میسج تاں ویندا پیا ہوسی۔ ہن اساں ایویں ٹپا مار تے لوگاں تے کندھے تے بندوق رکھ تے کھڑے ہاں کہ نہیں جی، فلاں ساڈی خبر چلا ڈیو۔ کیوں چلیسے تہاڈی خبر؟ تساں خود ہوشیار تھیو۔ جیہڑا اساڈی شروع توں، خاص طور تے میری تاں شروع توں جیہڑا شور شرابہ ایہو رہے کہ اتنی وڈی قوم دا اساں دعویٰ کریندے سے، تہاڈے کنے نہ کوئی چینل ہے اپنا ذاتی، نہ تہاڈے کنے اخبار ہے کوئی، کوئی شے کائنی، ایہہ نل بٹا نل ہے سے۔ اور ایہہ چیزاں ضروری ہن۔ سندھی دی تساں گال اگر کیتی ہے، تاں سندھی میرے خیال کوئی 3 یا 3.5 یا 2.5، 3 کروڑ ہے، اوہ اوں توں زیادہ کائنی۔ لیکن اوندے تساں چینل گنو، کوئی میرے خیال کوئی 20، 13 توں 14 چینل۔ ایویں نا سئیں۔ اور تساں میگزین گنو، 40، 50 میگزین ہوسی، اخبارات دا تاں میرے خیال تساں گنتی نہیں کر سکدے۔ تے کیا اوہ وڈے قوم پرست تاں اوہ ہن نا سئیں۔ اور ہک ہک ذرا جہی گال ہوندی ہے، پورے اخبار بھرے پوسن، پورے چینل تے تہاڈا جناب اوہ ٹکر چلا ڈیسن یا خبراں چلا ڈیسن، تساں کیں کوں ڈسیسو؟ تہاڈی دھاڑ دھاڑ کون سنسی؟ جے مال تہاڈی دھاڑ دھاڑ ہی تساں صرف بند کمرے چ بہہ تے سنسو تاں ساڈے واسطے بیکار ہے۔ تے میں ایں واسطے ریکویسٹ کریساں کہ اگر کجھ نہیں کم کر سکدے، مثال دے طور تے بہوں لوگوں کوں پرس ہے، میں تہاڈی ہک گال کریندا، میں اپنی گال ہی نہیں کریندا کہ رضوان قلندر اتھاں بیٹھے چا، اوندے نال آ تے آکھن چا، چلو یار، تیرے کنے کجھ سہارا بندے سے، اساں تیرے پچھوں کھڑے سے۔ ویسے تاں لٹا ڈیندن پیسے، شادیاں تے میں اکثر ڈٹھے، ایویں جناب بوریاں کھول تے نوٹ سٹیندے پئے ہوندن۔ اوہ ایں نہ آکھسن، چلو رضوان قلندر صاحب نال ہی آ تے یار، تیکوں کوئی ضرورت ہے، تیکوں کیمرہ گھننے ہو، تیکوں کوئی، مطلب کہ ڈھیر سارا چیزاں ہوندیاں۔ ایہہ کوئی اللہ والوں ہوندے، لیکن اللہ دا شکر ہے، اتھاں ساڈا بس ہن میں کیا جاندا کہ بیڑا دھوتا پئے۔ ہاں جی، خواتین و حضرات، اگر میں گال کراں تاں تقریباً کوئی سواں دی تعداد دے وچ ایسے پروگرام ہن کہ جتھاں میں موجود گیاں، لیکن بڑا افسوس تھیندا ہے، اوں ٹائم دل خون دے آنسو روندا ہے کہ اگر ساڈے دھرتی دے اُتے ہک بندہ 30 سال، 40 سال ایں کاز دی خدمت کر گیا ہے تے اوندے مرن دے اُتے وی ساکوں اج تک نہیں نظر آیا کہ کہیں میڈیا نے کوریج دتی ہووے۔ اوندے جیونا تے ہک بئی گال ہے۔ اور میں اکثر پروگراماں دی احتجاج تھیندے نے یا باقی مطلب بہت سارے معاملات ہن، میں ڈٹھا کہ ساڈی کاز دی آواز، کیونکہ میڈیا نے تاں ہمیشہ نہ، کہیں کوں کیا ضرورت ہے تہاڈی آواز اٹھیسی۔ اتھاں ضرورت ہے ساکوں اپنے ادارے قائم کرن دی، ساکوں اپنے اداریاں کوں مضبوط کرن دی۔ اور اگر تساں بیا کجھ نہیں وی کر سکدے تے اپنے پروگراماں کوں، جیہڑے اساں محنتاں چھوٹی چھوٹی کر کے اساں کاوش کریندے بیٹھے، ساڈے پروگراماں کوں شیئر کرو۔ کم سے کم تہاڈی اوہ آواز حکومت بالا تک پجے، پوری دنیا تک پجے۔ تے ملک صاحب، کیونکہ پروگرام دا آخری دو سوال ہن، تہاڈے استاد پینٹنگ دے کون ہن، تہاڈے استاد ایکٹنگ دے کون ہن؟ میں چاہنا کیونکہ ایہہ او ریکارڈ ہوندا ہے جیہڑا کہ آون والیاں نسلاں وی ڈیہدیاں نے اور انہاں کوں یاد رہندا ہے۔ پینٹنگ تاں میرے استاد سئیں ست کوادے ہن، اوہ وی اللہ کوں پیارے تھی گئے۔ اور زیادہ تر ایہہ سمجھ گھنو کہ گاڈ گفٹ ہی ہے، میں تاں ایہو آکھساں۔ ہر سینئر بندہ میرا استاد ہے، اوہ چاہے پینٹنگ وچ ہووے یا شوبز وچ ہووے۔ لیکن چونکہ میں زیادہ عرصہ گزارے منیر تاج صاحب نال، بہوں عرصہ گزارے سٹارٹ توں ہی۔ الحمدللہ انہاں کوں سکھدے وی رہے ہاں، لڑدے وی رہ گئے ہاں بھراویں آلی کار۔ بہوں اساڈے، یعنی اساڈے شعبے چ اتنے جھیڑے ہوندے ہن کہ شاید ہی اوہ بندہ تاں برداشت کرن والا کوئی نہیں، لیکن اساڈے اک بھراویں آلی کار بڑے محبتاً اساکوں برداشت وی کریندے ہن، گالھیں وی سندے ہن۔ یعنی ہج۔ ہج، ہج۔ تے الحمدللہ ہن وی ہج اوویں کھڑی ہے، اور میرے کوں خوشی وی تھی ہے کہ میں کافی عرصے دے بعد انہاں کوں ملاں ویندے۔ اللہ تعالیٰ انہاں کوں شفا ڈیوے۔ انہاں دی طبیعت بہوں خراب ہے۔ میں دوستاں کوں وی آکھساں کہ انہاں دے حق وچ دعا کریسو۔ ایہہ جے دوست جیہڑے ہن فنکار لوگ، اللہ انہاں کوں صحت دیوے، تندرستی دیوے۔ تاں منظور ملک صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری پیغام گھنسوں، کیونکہ ٹائم تہاڈے کول وی کائے نہیں، تساں سفر ڈھیر سارا کرنا ہے۔ تے آخری پیغام والے پاسے ویسوں کہ خواتین و حضرات، آخر دے وچ ملک صاحب کولوں جاندے ہیں کہ جھوک ٹی وی دے حوالے دے نال جھوک ٹی وی جیہڑی خدمات دیندا پیا، جھوک ٹی وی جیہڑی محنت کریندا پیا، اور اوندے نال نال میں ہک بئی وی چیز آپ کولوں ضرور پیغام گھنساں کہ جیہڑے اج کیونکہ ساڈا ڈرامہ برباد تھی گئے، اج ساڈے جیہڑا جیویں تساں کم کیتا ہے، اگر سارے لوگ ہی ٹریک تے کم کرے نا، تے یقیناً ساڈے کلچر اور ثقافت کوں، مطلب، او کجھ میں سمجھدا کہ او اساں داغ آکھ سکدے ہیں کہ کجھ لوگاں دی وجہ توں لگا ہے۔ انہاں لوگوں کوں کیا پیغام دیسو اور جھوک ٹی وی دیکھن والے ناظرین کوں کیا پیغام دیسو؟ آخری مٹھا جیہا پیارا جیہا پیغام۔ جھوک ٹی وی ڈیکھن والے توں میں پیغام، بلکہ ریکویسٹ کریساں کہ انہاں دے بانہہ بیلی تھیو، انہاں دے ٹوٹل پروگرام وی ڈیکھو، بلکہ خالی پروگرام نہ ڈیکھو، انہاں دی مجبوریاں وی سمجھو کہ او بندہ اتنی دور دور اگر کیمرہ چا تے ویندے یا او ہک ٹیم گھن تے ویندے تے اوندیاں کجھ مجبوریاں وی ہوسن۔ میں ریکویسٹ کریساں، صاحب حیثیت جیہڑے دوست ہن، تاں کائنڈلی تساں انہاں کوں، بلکہ انہاں نال تساں بڑی ہیلپ we کرنی ہے مالی طور تے، ہر لحاظ نال، تاکہ ایہہ ادارہ اگر خدا نہ خواستہ چھوٹا موٹا جیہڑا اساں خبراں چلدے پن، کہیں دی کوریج دیندے پن، ایہہ وی رہ گئے تاں ول وی اساڈے واسطے بیکار ہے۔ بلکہ میں سارے دوستاں کوں جیہڑے ڈیکھدے بیٹھے وے، تاں میں ہک ریکویسٹ کریساں کہ تساں انہاں دے بانہہ بیلی تھیو اور ایکوں غور نال ڈٹھا کرو۔ دوجھی گل تساں کیتی ہے شوبز دے حوالے نال، میں سر کہیں کوں پیغام نہیں دے سکدا، کیونکہ اتھاں اگر کہیں کوں اصلاح برائے تنقید وی آکھو نا تاں او will mind کر ویندے ہن۔ بہرحال اللہ تعالیٰ انہاں کوں ہدایت دیوے، بہترین کام کرن، اچھیاں سٹوریاں بناون، اچھی ایکٹنگ ہووے، تاکہ اساں مثال میں، اچھا، میں ہن ڈیکھاں، اگر میری گھر والی وے تے اساں ڈرامہ نہیں ڈیکھ سکدے۔ ایہہ اساڈے حالات ہن۔ تے ایہو جیہا کوئی کلچر ہوں کوں واضح طور تے کرن، جیہڑا گھر بھین بھرا، بیٹی بھرا نال بہہ تے تساں ہوں کوں ڈیکھ وی سکو، تبصرہ وی کر سکو۔ جی خواتین و حضرات، ساڈے نال گفتگو کریندے پئے ہن ملک منظور صاحب، اور آپ ماشاءاللہ موسٹ سینئر ڈائریکٹر وی ہن اور آپ سینئر آرٹسٹاں دے وچوں ہن۔ میں یقیناً آپ دے جتنے وی پروگرام ڈٹھے ہن، جتنے وی ڈرامے ڈٹھے ہن، کیونکہ جھوٹی خوشامد دا میں قائل نہیں ہاں، میں آپ دے ہر کریکٹر توں متاثر تھیاں اور ایویں لگدا ہے کہ جیویں ہر کریکٹر ملک صاحب واسطے بنا ہے۔ جیہڑے کریکٹر کوں وی انہاں نے کیتا ہے، اوندے چ اونکوں نبھایا ہے اور لگے نے کہ واقعی یار ایہہ حق ادا کیتے نے۔ تے خواتین و حضرات، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آخر دے وچ ایں شعر دے نال اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ خواتین و حضرات، ساڈے جیون دا، ساڈے دنیا تے آون دا کوئی نہ کوئی مقصد ہے۔ او مقصد ہے ہک بئے دے کم آونا۔ اور تساں وی کوشش کیتی کرو، کیونکہ زندگی دا کوئی پتہ کائنی۔ اپنے توں غریب لوگاں نال پیار کیتا کرو، یتیماں نال پیار کیتا کرو، نادار لوگاں نال پیار کیتا کرو۔ کوشش کیتی کرو، کجھ اینجھا کر ونجو کہ تساں نہ ہووو تے لوگ تہاکوں یاد رکھن۔ اللہ حافظ، اللہ نگہبان۔